السلام علیکم چاچا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر خیریت دی، ٹھیک رہیا؟ بس خدا خیر دی یارا، تس کی گل با کیا آخنے آئے میں جڑا نا۔ کیا کوئی آئی کوئی، کیا کوئی بڑا غصہ شصہ چڑھیا دیا، کوئی بڑا موڈ آف کیتا دیا، اللہ خیر کرے۔ کوئی اندرا والے ڈانڈ تے نہیں آ کیتی زیادہ؟ اندرا والے۔ کہ غصہ نہ کراں تے کے کراں، ہر چیز ہے غلط ہوئی نہیں سی، ہر چیز ہے غلط سی، ہر کوئی چیز چنگی بھی دسنی آ تسیں۔ سارا کی چنگا دا، ملک نے حالات ٹھیک دے، لوگ ٹھیک دے، کاروبار دے، لوکاں نیاں بہت ساریاں زمیناں دیاں، لوکاں نے کاروبار دے، اتنے معاملات چلے، بڑے بڑے ادارے چلے، بڑے بڑے سسٹم چلے۔ چاچا، خیر وے، تس چنگے بھلے ہونے سے، کیا ہوئی ہے؟ او کس طرح چنگا بھلا جی؟ میں گل دساں کہ کوئی چیز سدھی تھی یا نہیں؟ اوہو، اللہ خیر کرے، کیا مثلاً، میں کہا کہ تھوڑی گل سمجھاؤ، کیا کسے کوئی جھگڑا تاں نہیں ہوا کوئی؟ نہ، جھگڑے نہ کراں تاں تس میں دساں کراں کے؟ دیکھو، جھگڑے نہیں کرنے چاہیے، نفرتاں پھیلیاں، کدورتاں پھیلیاں، مطلب یہ کہ اس نوں کیا فائدہ، میں کہا دساں؟ چنگی گل، نفرتاں پھیلیاں۔ ماڑا کاہ کھائی، ساگ سبزی سارا کی کھائی، بکریاں تاں میں انہیں جی جی کراں ہیں۔ یارا، انہیں سمجھاؤ نا تھوڑا طریقے کنے، انہیں دسو کہ سمجھے نہیں، گل نہیں ہے یو۔ تسیں بکریاں رکھی نیاں، گوانڈی ایک جیا ماڑا، بکریاں رکھی نیاں۔ ہاں۔ یہ کوئی سمجھ آئی نہیں گل جی کہ بھائی بکریاں تسیں رکھی نیاں، ساگ سبزی میں لایا نا تے میں تسیں سمجھاں تے تسیں سمجھے سی کہ جی اے بکریاں ساگا سبزیاں نہیں گھنیاں چاہیے۔ بکریاں نہیں، جانور ہونے، اتھوں پتہ، وہ کدوں سننے والا؟ او جانور تے جڑے رکھے آلے دے، پھر میں کول آخنے آ گالی کڈنا۔ او جڑے رکھے آلے دے، جڑے انہیں پالے آلے دے، او جانور سے۔ نہیں، نہیں، او تے نہیں جانور، لیکن دیکھو نا، ظاہر ہے او چونکہ انہاں تے نہیں نا پتہ کہ سرحد کیڑی دی، کیڑی ساڑی باؤنڈری دی، کہ اس نے اگے اس گچھاں، اس تو اگے نہ گچھاں، کہ او تے نہ جی، میں اے سٹی نہیں تے تسیاں جانا مارا پئی اچھا۔ نہیں، دیکھو کیمرے لگے اگے بڑے بڑے، کی کرے؟ نہ تے تس میں دسا اسی سوٹیاں نا کے قصور سا۔ او میں مارنا تے میں دیس نا، سوٹی تے ماڑی ہتھ ہے سی نا۔ اس طرح جڑے ککڑ رکھے نے، جڑے جانور رکھے نے، او تسے نے ہتھ ہے جے نا، انہیں ٹیمے نے کھولا۔ چنگا بھلا میں لایا نا سا، پورا ساگ جا نا کھنی، او پٹی سارا کی کھائی گیاں۔ ہن میں دساں میں بکریاں ماراں؟ یارا دیکھو نا، گل اے دی کہ انہیں گچھی بھیجی بندہ آ رہا۔ میں نے تو سن، میں سنیا اتنا سامنے کھلے ہوئے تے او شروع ہوئی جانے، انہیں گالی دینے شروع ہوئی جانے ہو یا مثلاً برا بھلا آنے ہو نہ، تے گالی نہ دیاں۔ ہاں۔ پیار نال دسی، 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 خود سمجھ۔ کیوں میں یا دساں ساریاں گلاں تو ہولیاں، تسیں خود نہیں کوئی خیال؟ دیکھو نہیں، اسی کوشش کر رہے ہاں، اسی لوکاں اے آپا بھی کی خیال ہونا چاہیے دا کہ بے اے کم چنگا، اے مندا، اے بڑیاں نا خیال رکھاں، اے گوانڈیاں نا خیال رکھاں، اے دوئے نیاں چیزاں نا خیال رکھاں۔ حرام۔ کیا دیکھو کوئی بڈھن ویلے سر دکھیاں نا دا ڈنڈ کری کری۔ نہ نکے بجھنے، نہ گوانڈی بجھنا کوئی۔ کرے کے بندہ؟ دیکھو نا، اس نی گل اے دا کہ ضروری نہیں آپے کہ بہت غصہ آنا تے بچے آکھیا وہ لنگی گل کری چھوڑے۔ بچے ٹک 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 لگے نے فونے وچ کی کے کرتوت اچھیا، ہیرنے ہیں نہیں، بجھنے ہیں نہیں۔ پہلیاں اسیں نہ اے ہونا سا، ساڑے ویلے چ کوئی بزرگ کی آخنے سے، ڈنڈ کرنے سے، کی کھنگ لگی نہیں، کی دوائی دارو کرنے سے، نکے لگے نے ٹک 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 ٹک، کوئی دکھنا یا نہیں کہ کدھر بابا کے آخنا کہ تکلیف کے زیو سے کی گل بجھاں اس نی۔ حرام کوئی سننا ہے نہیں، کریا کے، غصہ نہ کریا تے کریا کے۔ دیکھو نا، غصے کنے پھر بعض اوقات ظاہر ہے غصہ کر لیو تو سارے تنگ ہوئی جاندے، نفرت کرنے شروع ہوئی جاندے، تو ساڑے سامنے نہیں بجن لگے، تھوڑی گل ہی نہ کوئی سننے لگا تو پھر کیا کر لیا؟ دیکھا، ایسے نفرتاں جڑیاں دیاں نا، اے نفرت بڈھیاں نال یا بڑیاں نال، بھائی، او کی گل چنگی دسنے، او بجھا تے سہی نا۔ دیکھو نا، بڈھے ہن پھر پرانے وقتاں نیاں گلاں کر رہے ہیں۔ ہن ٹیلی فون، موبائل جڑا ہے، اتنی بڑی ضرورت سی۔ اے ظاہر ہے استعمال کرنا پونا، دوئے نے رابطہ کرنا پونا، کسے کا میسج کرنا پونا، کسے کا کال کرنی پونی، کوئی ضروری گل ہونی۔ بعض اوقات نیٹے اوپر نکے کی سوک شوک بھی پڑھنے ہونے۔ شوق، شوق۔ بڑیاں نی گل بجھنے نہیں، کوئی چنگی مندی کی ہونا نہیں، نماز نا ٹائم زا تاں وی لگے نے، کوئی ہور کیزا وی لگے نے، رات پوری جاگنے، صبح گچھی دروازہ میں کٹنا، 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 کھولنے نہیں۔ وہ راتی 3، 3 بجے تک بیٹھے نے، تس کس اوپر لگے نے؟ نیٹا اوپر لگے نے۔ تے پھر تس کس ٹائم اٹھ لیا؟ دیکھو نہیں، او چلو، راتی تس ٹھیک آنے ہو، دیری تک نہ بھیجنا چاہیے، نیٹ اتنا زیادہ بھی نہ استعمال کرنا چاہیے، لیکن ضروری کم جڑے تعلیم نے حوالے نے، ایجوکیشن جڑی دی، اس پر اگر کوئی ہے، وہ تے گل ٹھیک ہے۔ تے جڑا اتنا تس مطلب ہے مسلسل اگر غصہ ہے کر لیو، پیار محبت کنے بندہ نکیا سمجھنا، تس تے میں چھٹی نہیں سی محبت کسے چیزاں اپر ہونا، میں دساں کیڑی کیڑی چیز۔ تس میں دساں، میں کھنگ لگی نی، بیمار سے، ڈاکٹرا کول گیس۔ جوں گیس او لگا نا، اپنے کسا ہور لگا نا، کسا فون لگا نا، اسے میں پیار محبت کراں؟ ہیں؟ نہیں، گل تاں تس دوائیاں دو نمبر دینے، اس نال میں پیار محبت کراں؟ گل تاں تس ٹھیک۔ دودھا وچ پانی بانے، اس نال میں پیار محبت کراں؟ گل ٹھیک۔ کون کاں پیار کراں؟ صحیح۔ نہیں، کوئی ایک، چل میں دساں، کوئی ایک چیز چنگی میں پورے بازارا تس پھری دسی، اے جنگت جڑا، اے کے لگا نہیں وے۔ کہ اے کیمرے دے بڑے، او پچھلی دفعہ تساں دیکھیا ہونا تھوڑا۔ نکا ہے، کدے کی نہیں ہے، میں سمجھ نہیں آئی۔ بڑا کیمرہ لگا دا نا۔ تس ترے گچھا جی، گچھا، گچھی میں کوئی چنگی چیز لوڑی آنی دسا، کوئی جس اپر میں پیار محبت کراں، کوئی ایک چیز خالص لوڑی آنی دسا۔ کوئی ایک چیز آنا، جا، چل، نکلا، نکلا، پھر میں دیکھاں۔ دیکھو نا، اے جڑے بندے خالص اچھے لوگ دے نا، اے جڑا نکا فرض کرو، اے موٹولا نکا جڑا، ہاں۔ اے کیمرے اگے کھلتا دا، اے تساں، اے کیا نے ٹھیک نیا؟ اے تے ایک نمبر ہی دا نا۔ نہیں، اس نال اے دوا جڑا اس ہیلپر رکھیا دا۔ نہیں، اس پچھا، اس اے جڑی کے کے کھادا آئی؟ کس؟ کے کے کھادا آئی؟ تس دس، تسیں کے کے کھادا آئی؟ دیکھو جی، آئی تے میرے خیال وچ اساں کوئی ساگ سبزی کھادی، دال شال کھادی ہے، کہ قیمہ شیمہ ہے، کہ کھادا اس، اور کیا کھادا؟ کس نا سا قیمہ؟ یارا، میں تے آنو اس کسے چنگی چیزاں نا باول جائز بھی یقین نال نہیں آخی سکنے نا۔ ہاں۔ کو دودھ چاہ پیتی سی آ؟ ہاں، چاہ پیتی سی۔ چلو، تسیں چیزاں یا خالص نہیں کھادی نیاں، تے تس اصلی کس طرح ہو لیا؟ دیکھو، پھر اس نا کیا طریقہ کار ہو؟ اگر کیا صرف یہ جو تس جڑا ڈنڈا ٹنگی پھر لیو، اس کنے چیزاں اصلی ہوئی جالیاں؟ میں آخناس کہ تسیں اندر جدوں خالص چیز نہیں، تسیں کھادی خالص نہیں، تے تسیں نے رویے کس طرح خالص ہو لے؟ ہیں؟ سوال تو تساں بڑا معقول تھا، لیکن تسیں نے خون لیکن بھی گل جیڑی سنو۔ کون ہی تسیں نا خالص نہیں ہے۔ چاچا، میں ایک گل دسو، خالص یا اس نے رویے جڑے، اساں بڑیاں کولا سکھنے ہو نا۔ اس کو اور الگ کوئی سکول، اکیڈمی تے نہیں کھلی جس وچ کوئی رویے دسے لسیا۔ اب اگر تساں ہر ویلے بڑیاں کول دیکھو، ماڑی گل، کی سکھ لیا نا۔ ماڑی گل میں تھوڑا ادب احترام کنے گزارش کرنا چاہنا۔ او چھوڑا یرا ادب احترام، گل جڑی آخنے، سچی گل جڑی، گل اس اپر ادب احترام کے دا۔ دیکھو، ماڑی گل تے سنا تس تھوڑی، میں آنے چاہنا اس کے فرض کرو، تساں نے جدوں میں گل کراں، تس جڑے اچھے طریقے کنے میں کنے گل کر لیا، بڑے خلوص کنے گل کر لیا، تے میں بھی اگے کسے خلوص کنے گل کرن۔ تس کدے اس طرح ہر ویلے چڑھے ہو لیا، ہر ویلے تساں جناب یو غصہ اس طرح چڑھیا ہے اور خاص کری یو کدے یو سٹا تساڑے ہتھے چ وا۔ تے پھر ماڑا رویہ کے ہول؟ پھر میں دسو، میں یہ ہوئی سکنا تساں کولا کتے اگے پیچھے جیڑی چھاپیا۔ گل سچ زی نا، سچ جیڑی گل زی، چنگی گل زی، او چنگی زی، اسی چڑے نہیں کہ گل دی۔ ہن اس جیڑی گل آخنے آں بڈھے جی، اس اپر اگے نا نسنے، اس اپر آخنے آں جی تس غصہ کرنے آ۔ بس جیڑی گل چنگی آخنے آں، جیڑی ٹھیک زی، میں آخنا۔ مثلاً تس کے چنگی آنے ہو؟ چلو لوگ دیکھنے جنہاں بہت سارے، تس کوئی چنگیاں گلاں دسو نا میں کے آنے چاہنے ہو تس؟ میں چنگی گل اے گل آخنا اس کہ جیڑا آدمی ملاوٹ کرنا دا، اس یا تس لنگی گلاس دلاسا کیوں دیا؟ اے کتنا بڑا جرم زا۔ ٹھیک ہے۔ گچھی پوچھنے کی نہیں آ تس؟ اس کسا نا سر بھاجیا نہ ہووا نا، تے دعا نہ کرے۔ ماڑا سر بچایا، بڑی مہربانی سر۔ ڈاکٹر، جیڑا ڈاکٹر زا، او تسے نہیں جانا بچانا دا۔ جان بچائی نہیں، اس سرٹیفکیٹ ہندا نہ دا۔ جی، ڈاکٹر ہسپتالاں لگے ہونے، اج کل تساں پتہ سردیاں دیاں، بچے بیمار ہونے، نمونیا، طرح طرح دیاں بیماریاں دیاں۔ ہسپتالاں وچ رش پئی ہونی، انہاں ٹیکے شیکے لگنے، اور نو تے تس دو نمبر دوائی دے لیا ڈاکٹر جڑا دیسی، دو نمبر ٹیکے لا لیا، سارا کی دو نمبر کر لیا، تے بیمار تے ٹھیک نہیں ہونا نا۔ میں آخنا سٹی نہیں نکلا، جڑا غلط کم کرنا، مارا سرا وچ، تاں ٹھیک ہوسی گچھی۔ دیکھو، اے سدھا زمانہ۔ میں لگنا یرا تس میں کہا ٹھیک کرن لائے ہو، سارا سسٹم ٹھیک ہوئی اچھا۔ نہ تے تسے بھی لوک سچ کی نہیں بولنے، سچ کی نہیں بولنے۔ گچھی جڑا دودھ وچ غلط پانی بانا دا، پاؤڈر بانا دا، اسے گچھی پوچھا۔ ایک دفعہ پوچھا نا۔ نہیں، آنے تے تس ٹھیک دیو، لیکن جڑا دوائیاں غلط بیچنا، پوچھا۔ تے پھر تس آنے آ، چاچا، تس گالی پتا کہ دوائیاں دو نمبر دیاں۔ او میاں، ایک نمبر دوائیاں نہیں دسا، دو نمبر دوائیاں نہیں دسا، اج 40 نمبر دوائیاں۔ دودھ اصلی آنی دسا، میاں ساگ سبزی اصلی آنی دسا۔ کیڑی چیز زی وہ پانی اصلی آنی دسا، میں تسے مننا۔ کیڑی چیز زی جڑی اصلی رہی؟ یارا چاچا، پچھلے تیڑے تے تس کو بڑے ٹھیک ہونے سے ہو، آئی کوئی میں سمجھ نہیں آنی، اللہ خیر کرے۔ سارا اچھا، ویسے گل ایک پوچھیاں، ہاں۔ گھرا کس ٹائم نکلے سے آ؟ میں تے بہت سویرا نکلنا س۔ سویرے نکلے سے؟ ہاں، بہت سویرا نکلنا۔ اندر آلیاں کوئی چاہ شاہ بنائی دتی اس نہیں کہ اس طرح آئے ہو؟ چاہ کے پیاں، کیڑی چاہ پیاں؟ اے چاہ سی۔ نہیں، تساں تاں کوئی بکریاں منجی شنجی رکھی ہیں نا؟ بس او اینے دنے کوئی جڑا نا پھڑیاں دیاں تے اس گلا کی ہو، کی ہونا قہوہ شاہوہ کی۔ پاؤڈر شوڈر آنی دینے تے پی تے منہ یا کوڑا ہوئی جانا بندہ، اس تو بعد مٹھی کیڑی گل کرے؟ کل شامی تس کتے، ناراض نہ ہویا، کوئی جھگڑا شگڑا تے نہ ہوا ادھر؟ جھگڑے تے میں ہر دوئے قدمے اپر جھگڑے آ جھگڑے دے اس گلا کہ میں ہر چیز غلط دسنی۔ ہاں۔ تے میں صحیح زس۔ میں ہر چیز جیڑی غلط سی، غلط اپر تس غلط نہ آخا تے کیا ہوسی؟ میں ہن کیا آخنے، سارے ٹھیک آخنا جلو۔ ناراض نہ ہو تے یو عینک بدلی کری دیکھو۔ ممکن ہے اس عینکا چ سارا کی تساں غلط دسنا ہوئے۔ اے گل نہیں، اے گل نہیں ہے۔ ہاں۔ گل اے ہے، تس آپ ہی میں چنگی چیز کوئی دس ہی چھوڑا نا، کوئی چیز چنگی دس۔ نہیں، ماڑے بارے تھوڑا کیا خیال ہے؟ میں چنگا نیس؟ یرا، ہر ویلے نقلی کیتا نا، کہ ٹشم ٹشم کیتا نا تسیں نا، جڑا کہ تسیں اصل دا او تس میں دکھاں ما تسیں۔ ہاں۔ ہر ویلے چپڑے چپڑی تے کی ایاں کیتا نا، کوٹ لایا نا۔ اے تسیں نے آنی انگریز بھی مرا پئی اے۔ یہ دسو تماشا، ہن کے لائی رکھو؟ جدوں تساں پتہ لوگ ٹی وی اسے دیکھنے، کیمرہ شیمرہ لگا ہونا۔ پتہ ہے تسیں نا آنی انگریز مریا ہوسی، ہیں؟ تاں تسیں لایا نا۔ نہیں، نہیں، یہ لنڈے نا نیا، یہ میں اصلی خریدی ہوندا سا، لنڈے نا نیا، یہ بڑے پیسے دتے میں۔ اے نہیں ہوئی سکنا کہ اجیا سوہنا کوٹ ایویں کوئی سیڑے۔ نہیں، نہیں، میں پنڈی را بنوایا سا، بڑا سوہنا کوٹ دا ہے، بڑے پیسے دتے دے میں اسی۔ میں تساں پیسے دسے، تس فیر ڈن کر لیو کہ اتنے پیسے تو کوٹا کیاں خرچ کیتے، لیکن یہ 5-6 ہزار روپے نا کوٹ دا ہے۔ اچھا، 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 اچھا۔ لیکن میں سوال، لیکن میں لگنا اے کوئی تسیں نے ہانی انگریز مریا۔ دیکھو جی، ہن لنڈے والے نی تس گل کر رہے ہو، لیکن اتوں بھی گچھی تس ریٹ پچھی دیکھیا نا، اج کل پتہ کریا کہ ریٹ دا نا، کسے چیز۔ او تاں کوئی چیز جیڑی نا 2 روپے نی چیز آنی تے ٹنگی تے دھوئی تے آئی تے لڑکائی تے آنے 5000 روپے نی، 6000 روپے نی، میں دسا وا۔ اچھا، ٹھیک نہیں نا، پرسوں میں دکانار گیس، ہاں۔ دکاندار میں اس کی کپڑا ہننا سا تے او آخنا جی، اے 2000 روپے نا سا تے تسیں 1800 نا دیساں۔ میں اسے پچھیا، بھائی تو اے گل دس، اے 2000 نا سا تے تو 18 نا کیاں دینا؟ بچہ ہے، شیشے لگے دے تھوڑے۔ نہ، تس میں دسا اس نا میں کھلاواں نا۔ وہ پہلی گل 2000 روپے نا سا تو 18 نا کیاں دینا جی؟ ٹھیک۔ اے 2000 نا وی نہیں، اے 18 نا وی نہیں، اے ہزاراں نا وی نہیں ہے، تو اس گلا، آ جی تو ستنا نہیں، گچھا میں دساں میں اسے کیا آخاں وا۔ او 4000 نی چیز دسنے، ہٹی آخنے، نہیں جی، لے جاؤ جی، لے جاؤ جی، چلو تس اتنا۔ تس اوہی قیمت دس ہے جیڑی اس نی تھی، اپنا منافع بچ رکھی، حساب دس۔ لوگ عادی ہوئے دے نا، جب تک تس چیز دگنی قیمت دسی، انہیں اصلی قیمت نہ، انہوں تو لوگ انہیں نے۔ 3000 روپے نی چیز دسنے، تے ہونی او جیڑا نا تے او ہونی جی 1000 روپے نی ہے۔ تس 500 گھٹ کر لیا، 1000 گھٹ کر لیا جی، 1500 کری تے پھر بھی اس 500 روپے نہ بچے۔ جی، اے کیہدا یو؟ تساں میں اگلی دفعہ والے آنا تے میں لنڈے نا ایک کوٹ تساں ہی نہیں دیساں۔ ماڑا ہانی انگریز کوئی مرنا ہے نہیں۔ پہلے مری جانے۔ پتہ نہیں کہ گل دی میں لوڑی پھری تھری ریس ماڑا ہانی نہ کوئی کوٹ نہ سارے پچھیا، کل بھی ایسا پچھیا میں، ماڑے ہانی انگریز ہن نہیں مرنے۔ ہاں۔ ہاں، نہیں جی، او پہلے آ مریے نے، اگے گل دی کوئی نہیں ہے نا، پتہ نہیں کیوں۔ نہیں، کوئی ہے یہ جا کوٹ لگو نہ تھوڑے۔ میں اے تے ماڑی چادر ٹھیک سی، میں بس اے تہری تے چولہے اگے بھی بھیجنا س، تے ایہا تہری تے میں تے جڑا کتا کدا چاچا اگ لگی ہے تے فرق ہے ہور۔ نہ، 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 اگ شگ میں نہ اس لگنے دینا، بس نکے جڑا نا نسنے رہنے، کدے اگ بالے نہیں آخنا رہنا نہیں تے۔ اے جنگت کے اشارے کرنا تھا، اسے آخا بولنا کی نہیں، میں ٹھٹھے تے نہیں کرنا۔ نہیں، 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 اے اصلی اے گل آنا۔ ہاں۔ کہ چاچا اور بڑیاں چنگیاں گلاں کر رہے ہیں، تے پوچھنا آنا ہے انہیں، پوچھو کہ چاہ شاہ۔ ملافے لانے آ، ایس، پھر آخنے آ ہے کلا نا، چاہ پوچھے نہیں کوئی گل۔ نہیں، نہیں، کیا پتا، پوچھے نہیں کوئی گل۔ تساں شوگر وا پوچھنا چاہنا کہ چینی بائی آنا یا میں کدرا شوگر، ہٹا کٹا ٹھیک، میں نال جلا نہ کوئی۔ شوگر تے تسیں جے لوکیں ہوسی، اے جے موٹو ہوسی، جڑے بیٹھے نے، بیٹھے نے ہر ویلے ٹھک ٹھک کلا جلا ٹرا۔ ہاں۔ کدا گین میں ٹرا تسیں کہ تسیں نی صحتاں ٹھیک ہون۔ میٹھا کھانے ہر ویلے دو نمبریاں چیزاں کھانے، جلا ٹرا پسینہ کڈا تے پھر تسیں دیکھنا بیماریاں ہونیاں کہ نہیں ہونیاں۔ تے اے چاہ نی گل پچھے نہیں جی، پھر آخنے آ ہے، گھلنا کیاں نہیں؟ چاہ پچھے نہیں گل ہونی، گھر مہمان اچھا ہے، تو اسے پچھیا۔ نہیں، آنا ہول کے پتہ چاہ پچھو نہیں یا کہ یخنی شخنی، کتے یخنی پیو تے۔ پھر یہ گل۔ کارن سوپ اج کل لبنا آنے تے او کدا۔ او جڑے دانے والا، ہاں، دانے کٹی تے پینے ہونے سے، ہاں۔ ہر چیز نقلی، ہر چیز نقلی۔ دو نمبر چیزاں۔ چاہ بھی نقلی دی، کارن سوپ بھی نقلی دا، تساں نی گلاں میں ہن مطلب ہے، منو سلوا کون ہونا چاچا؟ او کی آپا بنا تا کی ہویا نا؟ نہیں، میں آپا بنا تا، اکھی نے سامنے چیزاں بنا۔ پروگرام کون کرن والا؟ پروگرام بھی ہونے سارے، تس میں دسا جڑے دوئے ملخیں وچ لوک سے جڑے فراخ لیا ہاں، انہیں نی انگریزی نی تعریف کرنا دا، تسیں بھی کوئی کوٹ بھیجیا؟ اے اوہی لوگ سے نا کہ جیہڑے تسیں غریباں نا خیال رکھی تے کوٹ وی بھیجنے، جراباں وی بھیجنے، سارا کی بھیجنے دے، تسیں واسطے پیسے چیزاں وی بھیجنے۔ بھیجنے، اگے پیسے ہی او نہیں۔ ہن تھی مفت بھیجنے، اگے تساں کی نیا۔ او لوگ محنت کرنے دے۔ تسیں محنتاں چھوڑی دتیاں۔ او لوگ خالص، پانی خالص، سارا کی خالص۔ اچھا، محنت دیکھو جی، تس آنے ہو جی مرغیاں پالو۔ مرغیاں پالو تو تساڑا ساگ کھائی جانیاں۔ تس آنے ہو جی بکریاں پالو، بکریاں پالو تو تساڑا کاہ کھائی جانیاں۔ کراں کے، میں کہا دسو، تساں کولا کس طرح جان چھوڑاں؟ ککڑ کوٹھیاں اپنے مرغیاں نیاں بیڑاں دیا، مرغیاں نے جیہڑیاں ساگ سبزی لائی نیاں، اپنے پاسے جیہڑا نا دیکھ سن کرا انہاں نی۔ ہن تس فونے پر لگے نے ہلیا، نیٹا اپر لگے نے ہلیا، ٹی وی اگے بیٹھے نے ہلیا، تاں ککڑ تاں لوکیں نے فصلیں وچ گئے لیا نا۔ صحیح گل دی، صحیح گل۔ ہاں۔ نہیں، لیکن پھر کیا طریقہ کیا کراں، میں کہا دسو۔ اگر رکھنے آ یو کی تے او تساں نا فصل کھائی جانا۔ پھر تساں جناب سوٹا ٹنگیا گوالی کراں، گوالی کراں اپنی چیزاں۔ گوالی کراں تے جیہڑا باقی قوم دا پیسے کونہ نہ تاں او چیزاں جیہڑیاں تس رکھ لیا، انہاں وچ تسیں نکل سی نا۔ گوالی کر لیا، مال چوکھر رکھ لیا، جیہڑے تس اپنیاں ڈوگیاں کھن لیا، تس سبزی لا لیا، ایک دوئے نا خیال رکھنا۔ اچھی بازارے وچ بجی تھوڑی دیر ہوٹل گپ ہی مارنی، کم نہ کرا، اخبار بھی پڑھنی، کم نہ کرا۔ دوستاں یاراں جنگت پہ آلا پھر جیہڑا آنا کی کرنا تے اسی آکھاں میں ماڑا کھونڈا جیہڑا آنا میں کم ڈوٹا دیسیں اس دفعہ۔ چپ ہی بھیجے، چپ ہی بھیجے۔ تو انہاں نی گلاں اس طرح کر کے کوئی سونی چاہ انہاں کا آکھ بنائی دیو۔ ہاں، اے دیکھاں نا۔ ہاں، چاہ بنائی دیو تو چاہ کنے کیا کھا لیا؟ یرا چاہ نال تے تساں کی بیکریاں نی چیزاں تے اے تے میں کھانا نہ سا۔ اچھا۔ ہیں؟ ہاں۔ تے میں مکا نی روٹی ایک ہوٹل را منگائی۔ پچھے ہی کرنا ہونا س۔ ہاں۔ اے جے نا دیگری والا میں پچھے ہی کرنا ہونا۔ ہاں، دیگر تے کافی دور دیا، ہاں، ہاں۔ تے چاہ نال بس کی جا نا صبح نی کی روٹی کی۔ چلو، چلو، ہاں، صبح پتہ کر رہے ہیں، اتھوں کوئی ایک دو ہوٹل تھے جنہاں مکا نی روٹی لبنی، اگر وہ لبی اچھا تے کھائی چھوڑنے آں مکا نی روٹی۔ ہاں، ہاں، میں الحمدللہ جی، چیزاں سی ساریاں میں خالص چیزاں کھانا۔ ویسے کتنا ایک دیہاڑی چ کتنی وار کھانا کھائی چھوڑنے ہو؟ یرا صبح تے میں رجی کھانا، ہاں، روٹی۔ بس ایتے کہ اندرے والے نے جھگڑا نہ پاوے۔ جھگڑا شگڑا بھی کرنا ہونا، پھر بھی روٹی تے بھرا لے، روٹیا پر کوئی جھگڑا نہیں ہے۔ اچھا۔ رسنا شسنا میں نہ رسنے دینا نہیں تے نہ کیزا۔ ہاں، کہ رس لے کے ہاں، اے سوٹی انہیں کون رسا، میں کہتا تو۔ پھر دوپہریں ویلا میں روٹی کھانا س، ہیں؟ اچھا، دوئی شفٹ لگنی دوپہراں ویلے، ہاں۔ ایک ہی شفٹ نا نہیں پتا، تے پھر پچھے ہی کرنا س میں۔ پچھے ہی پیشی ویلے پھر تری شفٹ لگنی۔ ہاں، پچھے ہی۔ ہاں، تے دیگری ویلا کیا ہونا پھر؟ دیگری ویلا کی چاہ شاہ خالی ہونی، لیکن پچھے ہی ضروری ہونی جی۔ اچھا، پچھے ہی ضروری۔ ہاں، پچھے ہی ضروری۔ خالی چاہ نہیں پینے؟ اے دیکھا آخنا پچھے ہی کیا ہونی جی، ہن تس میں دسا۔ انہیں اتنا بھی نہیں پتا کہ پچھے ہی کیا ہونی۔ اللہ نے بچے لوں، انہیں کے پتا، اے ظاہر ہے ملک پیک تے جناب او نیڈو پی پی تے بڑے ہوئے، انہاں کے پتا پچھے ہی کی چیز ہونی، اساں لیا نا ظاہر ہے۔ اے کل ماڑا ایک گوانڈی ایک آخا ہے، نکے وفادار نہیں۔ میں گل دسا وا نکے تے نیڈو کون بنانا؟ نیڈو کون بنانا دا، کیڑی کمپنی بنانی؟ یار چھوڑو سو تے بہت ساری انہاں نے وفادار نے نا، دودھ انہاں نا پیتنے دا، تساں نے وفادار ہولے۔ صحیح۔ او جنہاں نا دودھ پینے انہاں نا وفادار ہولے۔ تساں نا دودھ پیتا نہ ہونی نا، ماؤ نا دودھ پیتا نہ ہونی تاں ماؤ نے وفادار ہونی۔ او جس نا دودھ پیتا نہ ہونی، اس نے وفادار ہولے۔ نیڈو۔ اچھا، دودھ نے مزے نہیں، تساں نی گل کٹ نونی، جڑا اے دودھ جڑے لبنے مارکیٹاں چ۔ بہت کم لوگاں پتا کہ اسی چ کے کے چیزاں استعمال ہونیاں۔ اسی چ بعض اوقات ایسی کیمیکل بھی استعمال ہونے کہ جڑے اساں نی صحت واسطے واقعی بڑے نقصان دہ دے، لیکن اساں چونکہ نہیں پتا، اس کسے کمپنی نا ناں تے نہیں ہونا، لیکن مختلف کمپنیاں ایسیاں دیاں کہ انہاں صرف اسی چ پیا ہونا فلیور، جس کا ذائقہ آنا ہے نا، او پیا ہونا۔ تے باقی جتنے بھی تقریباً دودھ دے بہت کم ایسیاں رجسٹرڈ کمپنیاں دیاں کہ انہاں نا دودھ لوگ استعمال کرن۔ تے جڑے عام دودھ دے مختلف ناں دے انہاں نے۔ اے گل تاں میں آخنا س نا کہ جدوں تس لیکن اتنا دا چاہ تساں پاؤڈر نہیں ہے، اس نی پی لینی پال تے پھر اس نا کیا ہو؟ میں آخنا س ہوٹلاں والے نی بکری تے تھی نا اس۔ دودھ جڑا دا، دودھ دا وچ پانی ہونا چاہیے نا، ایک اچھا، میرے خیال چاہ آئی اٹھی تے چاہ پینے آں تے پھر اگے گل کریں۔ چاہ پیتی آ؟ بڑی مہربانی ساڑی، تساں ساڑی چاہ پی دی تے مکا نی روٹی بڑی دورا منگائی سی۔ جیڑا کی کھا، ہاں۔ اوہی کی بیماریاں پیدا کرنا، جیڑا کی کھا اوہی بیماریاں۔ دیکھو نہیں، اے گلے چ کی پھنسی اللہ تساں صحت دے تے اصلی تھوڑے گراہ چھوٹے چھوٹے ہی نہیں ہے نا، پھر شاید کوئی بس چلو، گراہ ہی نہیں۔ اے دیکھا، اے گراہ کس طرح کھانا لگانا ہے۔ اے دیکھ، ایک پاسا ہی روٹی کھاوا بندیا، تو دیکھ، ادھر تھی ادھر ہیرنا، ادھر تھی روٹی کھانا لگانا ہے۔ دیکھو نا، ٹی وی دیکھنا، ساڑا پروگرام دیکھنا نا، دیکھی بڑا خوش ہونا۔ انہوں تو پہلے اپنا کم کرے نا۔ ہیں؟ پھر اچ ساڑا پروگرام ختم ہوئی چلنا تو پھر فائدہ کیا تھا؟ تساں پروگرام ہی دیکھنا۔ ویلے ایک کم کرا ہے۔ او دسنا یا؟ او پڑھنا کس طرح دا؟ کتاب اگے رکھی، ماؤ پیو تو خادی نہ لینے، میں کتاب پڑھنا۔ اے دیکھا، دیکھی سے جڑا پتہ ہے، ساڑیاں گلاں بہت چنگیاں لگنیاں۔ وچ اس انہیں رکھیا نہ آیا۔ تساں نے فون رکھیا نا۔ موبائل رکھیا تے۔ موبائل رکھیا نا تے۔ اچھا۔ ماؤ پیو دسنا میں پڑھنا تے سے۔ اے حال ہے، نکیو، اے حال ہے۔ نکیو، چاچے ہوراں نی نظر بڑی تیز ہے تے اپنیاں ہر چیزاں وچ دو نمبریاں کرنے۔ سمجھنے کہ اے بڈھے کی دسنا ہے نہیں ہے۔ دیکھو نا، او باجی اور روٹی پکانا کتنے ہوتے۔ اے چنگی کم کرنی تے ادھر روٹی پکاوا، تو پونیر کے لگنی ہے، یا فون کر یا روٹی پکا، تے کالیاں کالیاں سڑی نیاں روٹیاں ہیں۔ لونے نہیں جے اوپر چینی بعض اوقات بائی نہیں ہونی نہیں۔ فون ادھر دیکھنے ہونے نا، تے نہیں، کوئی لون بانے نے بجائے ٹنگی تے چینی۔ پتہ کوئی کھانا پکانے نی ترکیب دسنا ہونی فون اوپر کہ اس طرح نا سر جی لگی نہیں ہونیاں۔ ہے؟ اے فون ہے نا، ہے؟ کیا کر رہے ہو؟ کھانا پکا رہی ہوں۔ ہاں۔ کے پکایا دے؟ کیا پکا؟ کڑی پکائی۔ چھوڑی گل، پوری گل بجھی نہ، کھانا پکانے ہو، اللہ اللہ خیر صلا۔ کے پکایا دے؟ ہاں، کوئی نہ پکایا۔ کڑی پکائی۔ دیکھا جانا۔ ہاں۔ تے شامی کیا پکا لیا؟ یہ صبح نا کھانا کھا لینے، انہاں پوچھنے شامی کیا پکا لیا؟ کوئی بڑا ڈنڈ کرنا ہونا، ہاں۔ لگے نے ادھر، ہائے، اوئے، کیا میں دس، میں ایک دن میں پوڑیا نا، سٹی رکھی تا میں دس، اے لکھیا نہ کہڑے؟ لکھیا نہ، دوئے کولا میں پوچھا، ہائے، کیا کر رہے ہو؟ ہاں۔ کھانا کھا رہا ہوں۔ پھر، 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 یو کوئی گلاں دیاں؟ دیکھو نا، او پوری گل با، گل بات ہونی تھوڑا۔ پوری گل با، پوری گل بائی، تے ایک پاسا چھوڑا، تو کم کرا۔ ہیں؟ ترے ترے کم کرنے لگے نے، ترے ترے کم کرنے لگے نے، کوئی ایک کم بھی نہیں ہونا۔ اے دیکھا، اے گڈی چلانا اے لگانا ہے۔ ہتھاں نال ٹیلی فون بھی پوڑیا نا، تے گیئر بھی بدلنا، تے او کی چکا بھی پھیرنا لال۔ تو اس میں دسا، ایک بندہ ترے ترے کم کس طرح کرنا؟ ایمرجنسی ہونی نا، تساں پتہ موت نی طرف ایک سفر دا جڑا تیزی چ اساں طے تے کرنا ہونا۔ ہاں، او جلدی اوپر پہنچی گئے نے، اجے لوگ جلدی اوپر پہنچی گئے نے۔ تے ایک کم، ایک ٹائم، ایک کم کرا۔ چلو نہیں، گل تساں نی بڑی ٹھیک دی۔ بہرحال تساں چونکہ کافی دنوں بعد آئے ہو، ہسپتالاں نے بھی گلاں تساں گل کیتی، بچیاں نی بیماریاں اپر بھی۔ چلو تساں دیکھیا ہو ہسپتالاں چ کہ بڑی لگے رہنے، ظاہر ہے اج کل بڑا بہت، چونکہ بچے کپڑے شپڑے گرم لاونے چاہیے لوکاں، اس بارے تھوڑا۔ کی نے اجی کپڑے شپڑے، ننگیاں پیریں برفو چ ٹرنے ہونے سیاں۔ او تس ٹرنے ہونے سے نا، ہن نیا ٹرنا چاچا، ہن مشکل دا۔ ترے ترے چاڑی نیاں، او کے ہونیاں، نیپیاں چاڑی نیاں، تے لے کنجے، کنجے نے، تے پھر وی جی ہسپتالی وچ اتنیاں، اتنیاں، ایاں نکلنے، مطلب، او پلے چا نکلنے نہیں، تے جی بخار ہوئی گیا۔ او کچے چوزے کیتے نے، کچے چوزے کیتے نے، ٹیکے لا رہو جی، فلان کرو جی، یہ کرو جی، یہ کرو جی۔ اے انہیں نے جسم ماؤ نا دودھ نہیں گہنا ہونا، دودھ دیا نہیں انہیں، ماؤ نا دودھ دیا۔ دوائیاں نہ پیرا نہیں، نہ کھارا نہیں، نکے با، ٹیکے روٹیاں انہیں نہیں بائی ہونیاں، تو تس انہیں ٹیکے چکنے جی، ٹیکے چکنے۔ او 2 نمبر، 3 نمبر تے ٹیکے ہونے آ ہونے دے، لیکن معصوم بچے۔ بچیاں کس طرح ہن؟ بچیاں نا علاج، دیکھ بھال تے ضروری۔ بچیاں خالص چیزاں کھارا، بچیاں باٹیاں کرا۔ خالص کون اچھا؟ بچیاں باٹیاں کرا، کوئی کھلے چھوڑا نہیں۔ نہیں، خالص کون دسا نا او کی بننی نیاں، بننی نیاں، بننی نیاں، نہ کھلے بچے رے پیشاب کرنے، نہ انہیں نہ او کی دا، نہ نمازاں پڑھنے کوئی دے انہیں او کی چاڑی نیاں، چلو چست او کی کرا۔ بس او جانا اور او بننے نے تے لگی نیاں بیمار نہ ہن تے کیوں؟ نہیں، کیا کرن پھر؟ تس دسو، ساڑے دور ہی بچیاں کے دینے ہونے؟ بچیاں سارے تھی پہلیاں ماؤ نا دودھ دیا بس۔ تے اس تو بعد کی چھوٹی موٹی کی ماخی دئی چھڑا، ماخی ہن پچھ لے، آ دیکھا، آ پچھنا، ہیرنا، آ ماخی کے ہونا؟ انہیں پتہ یا نہیں۔ ماخیاں نی بھی ایک نمائش ہوئے والی باغے وچ 7 تاریخ میرے خیال وچ۔ تے اتھاں اصلی ماخی لوکاں شاید لبھے۔ اے کیڑی گل بائی ہے؟ ہاں، اے بڑی، ہاں، ہاں، اے تاں لوکل لوک ماخی اے دے لوک جڑا نا گڈیاں نی تاں نمائش کرنے سے، اپنی بہت ساریاں ہور چیزاں نہیں، کوئی چنگیاں چیزاں نہیں، کس طرح ہوئی سکنا؟ میں نہ سمجھ۔ تساں اچھا، تساں میں دساں، میں بھی اتھاں جلساں۔ تے اے جے بہت سارے بے شمار لوک دے چاچا جڑے آئی وی سبزیاں وی اپنیاں کاشت کر رہے ہیں، جڑے ماخی وی اپنے طور اپر بنانے ہیں، جڑے دیگر جڑیاں مثلاً ساڑیاں چھوٹیاں موٹیاں چیزاں۔ اے گلاں جڑیاں بانے دے، حوضاں نیاں گلاں، اے بجھنے دے لوک؟ انہیں دسا نا، اے جیاں چیزاں انہیں دسا ہے کی کرا؟ پھر چاچا نہ کھلا تا۔ باغاں وچ ایسی جگہ وی سی کہ جتھاں لوک صرف پھل کاشت کریں اور وہ پھل جڑے اتنا لوگ کھڑی بیچنے، 10 10، 20 20 روپے نا ایک ایک وہ پھل بڑے بڑے ہوٹلاں اور بڑیاں بڑیاں جڑیاں جگہاں دیاں، بڑے بڑے گیسٹ ہاؤس جڑے، اتھاں سیزنلی، موسم نے حساب نے یہ چیزاں کرنیاں۔ ماخیاں نی جڑی میں تساں نے گل کیتی، ایسا ماخی مثلاً صرف درکوٹ جی جگہ وچ پچھلے سال کوئی 1.5 کروڑ روپے نا اگلیاں ماخی بیچیا۔ 1.5 کروڑ روپے نا۔ بنانے لوگ لگے دے، بے شمار لوگ جیاں چنگیاں گلاں دساں نا تاں پھر میں کی حوصلہ اچھا نا۔ میں تاں بالکل مایوسی ہے، کوئی چیز تھی ہے نہیں ہے، کوئی بس کی کوئی حوضہ نی گل ہے، نہیں تاں غصہ نہ کراں تاں کے کراں؟ ہر چیز غلط ہوئی ہے، لوکیں نے رویے غلط ہوئی نے، لوک چک دینے، اس لوکیں نام، ہر چیز دو نمبر کھانے۔ کی جلنے گزر دیکھے ہویا نہ کدا۔ تو اس دیکھو نا، تساں جڑے دو نمبر، دو نمبر تساں بائی دی تے جڑے لوگ چیک کیتے والے دے، جڑے فوڈ انسپیکٹر دے، جڑے ہاں، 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 آخیا اوپرا تھی آئے نے، او بھی تے سواڑے بھرا آ دے نا، انہیں بھی تے حصہ لبنا نا، کون چیک کرنا؟ تے آخر کے ہوسی، اے حصہ ہوئے تے پھر تساں نا اے سٹی نہ، تس یہ سٹی دی۔ یہ سٹی سی جڑا ٹھیک کرسی۔ تس دڑے نے رہ لیا، دڑے نے رہ لیا، ڈاکٹر ہور ناراض نہ ہون، اے تھانیدار صاحب ناراض نہ ہون، اے پٹکاری صاحب ناراض نہ ہون، اے فلانا صاحب ناراض نہ ہون۔ اوے سچ یا سچ آخا، او تسے نے کولا نے لوک رہنے دے۔ تس کسا پچھنے ہے نہیں، ہیرا کال اس کول کوٹھا چاڑھے نہیں جانا سی۔ تے اے بلڈنگ کدرا بنائی ہو؟ پچھا یا کدرا؟ تس زیادہ دیا لٹایا لے کہ لٹے والے زیادہ دی؟ گل تے ٹھیک دی۔ اے ٹھیکیدار لٹ نہ لگا نا، پچھنے آنے اس۔ پھر میں جا سٹا ہی نہیں، کدے ہکا نہ لگا تے کیوں؟ پچھنے آنے اس، تو اے سڑک بنائی سی تے ترٹی کیوں؟ صحیح گل۔ پچھا کو نہیں؟ نہ کوئی پچھنا، ظاہر ہے۔ وہ کل اس کول کیا نہ سا، یو بلڈنگ بنانا لگا۔ چار منزلہ بلڈنگ میں کھڑی۔ پچھنے آنے اس۔ ہاں۔ کل اس کول کھوتا نہ سا ہونا، آئی اس کول پراڈو گڈی دی۔ پچھا سنا کدرا آ دیے۔ جدوں توڑی تس کسا کولا پچھ لیا نا، تے او اچھی تساں دس ہے۔ نہیں، ویسے کہتا تساں حکومت لبھی اچھا تھوڑی بہت، ایک دو دناں واسطے۔ میں سب تو اوپرا نے جڑے دے نا، بس انہیں نے باں کھونڈا تے ختم۔ نہیں، تو سرگلا میں کی اشارہ کرے؟ تساں کو میں کوئی بہت زیادہ، تس کو زیادہ نہ تے تس نمائندگی کرنے آ نا، ہر چیز ٹھیک ہے، ہر چیز ٹھیک ہے، ہر چیز ٹھیک ہے۔ کیڑی چیز ٹھیک جی؟ میں اے گل دساں نا، تسیں اوپر غصہ نہ کر۔ کیڑی چیز ٹھیک جی؟ کوئی ایک چیز دسا۔ دیکھو جی، میں کول جڑے چاچا ہور بیٹھے، سب تو زیادہ ٹھیک ہے۔ اسا گلا تسیں کو ناس تساں کنے کی آخنے بھی نہیں آنا۔ اسا گلا تسیں درس بھی نہ بہوں، لیکن کے کراں بس اے پروگرام تھی بعد تساں یخنی جڑی نا، آ یخنی چاڑی دی نہیں سامنے دیسی۔ تساں ایک تے کھنگ بھی کوئی بہت زیادہ دیتے۔ ماخی شاخی دیسی تھے نا؟ او ماخی والے نال آ کی کریا۔ کچھ میں تے دکاناں رانا سا انہاں۔ او جڑا کوئی اصلی سا اس کول ہتھی میں یا نہ چٹاکی ہے کہ نہیں دیا۔ تے میں کدے چمچ کوئی کھاساں تے کوئی صحت ٹھیک ہوسی تے دوائیاں تے میں نہ سائی نے، دوائیاں جنگت آخنے رہنے، دوائیاں۔ میں پتا کیڑی دوائی سی جڑی تسیاں ٹھیک کرنی۔ پھر او دوائی اصلی دوائی ہوئے تے تاں۔ اے دے 40 نمبر دوائی جی، ہر دوائیا پچھے کی نہ کی دا، پر غلط طریقے نال رکھی نہیں نی۔ دھپا بچ رکھی نہیں نی، اندر گرمی جی، اے اس طرح دوائیاں رہنیاں۔ تس میں دسا پانی اگر تساں دیکھی دیکھی تے موٹے بھی غصہ چڑھنا شروع ہوئی گیا، پتہ نہیں من کے کراں۔ نہیں، جنگ چنگا دا، اے ہے توڑی میں دیکھے دے بولیا نہیں، اگے نہ میں اسے کتنی دفعہ ڈانٹیا۔ بولا کہ ہن بولے نہیں، مت پانی ہے، سوٹا۔ شروع چ ایک دو سٹیاں لگیاں سی، اس تے پیچھے روسیا بھی نہیں۔ دیکھا نا، اے ہونی جی اصلی تربیت۔ اصلی تربیت کے بڑے نہیں گلا پر بڑے غصہ کرنے ہون، تے تس سر نوائی چھوڑا، تس اصلی لوگ جا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بڑے بڑے ہونے دے۔ ساڑے زمانے چ ہونا سا کہ نہیں تو پھر کدے بکریاں کاشا کھائی چھوڑنیاں یا ککڑ کدے ساگ چنیاں نے، تو تسی سر نوائی چھوڑنے کرانا، چپ ہوئی جانے کرانا۔ نو، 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 انہیں دس لیا نا۔ دیکھا نا، جانور جڑا دا نا، آخنے رہنے کہ ایک کہاوت سنی نہیں آ کہ ہیڑا ہلائیا نا، تے ہلے نا پا، گوائیا نا۔ اب جڑی بھیڈ بکری ایک دفعہ ہلی ہے نہیں نا، تے او جوں کھولیا سڑک کتا ایسی، جوں کھولیا سڑک کتا ایسی۔ تے اسیا مارے نے بجائے اس نے رکاوٹاں شاوٹاں کی ہاں، ہاں، بیڑ تے شے دیا، ہن بیڑاں کتنیاں کو کیوں، لیکن جنہیں نیاں بکریاں دیاں انہیں بھی تے دیکھنا چاہیے نا، جنہیں نے ککڑ دے انہیں بھی تے دیکھنا چاہیے نا۔ یرا گوانڈا نا خیال رکھاں۔ او ساگ سبزی نہیں، تساں کی ککڑا کوئی یخنی نی گلا، کوئی ککڑ شکڑ دئی چھوڑنے۔ ہاں، میں ککڑ دے بکری نا دودھ ماڑا ساگ اچھی سارا کھاؤ۔ نہیں، دئی سکنے آں، لیکن انٹا ادھا دینے نہیں کہ ذرا چلو کدے پاسیاں نا انٹا کھائی۔ نہیں، پر جڑے صبح اٹھی تس جڑے پڑوک کڈنے ہو تے اسی چوں پھر انٹے کورا اچھن، میں کھدا سو تے پھر دودھ کونا اچھے۔ او پھر خیال انہیں رکھنا چاہیے نا، او خیال وی او رکھن تے انڈے وی او آنی دین، دودھ وی او کل اے ہونا سا کہ ایک کوئی رکھا ہونا سا، اب رکھا ہونا سا، کیا ہونا سا؟ رکھا پتہ ہے کیا ہونا سا؟ ایک کوئی رکھا ہونا سا گرائیں وچ، تے جنہاں نیاں منجھی گاواں ملنیاں ہونیاں سیاں، او رکھا جڑا دا اس نے گھر سب تو زیادہ دودھ ہونا سا۔ کیونکہ سارے لوگ دینے سے۔ ہاں۔ کسا نا کاہ سڑیے نا سا، تے اس سالا اس کول سب تو زیادہ کاہ ہونا سا۔ ہر کوئی اپنا حصہ بانا سا، دیسے نی سوٹی، اس نی پروٹی۔ تے اسے طرح کوئی بیمار ہونا سا، تو اس نا وی، اے ہر کوئی اپنے لگا نا، ہر کوئی اپنے لگا نا۔ تس میں دسا، اس ککڑیا نا ایک انٹا میں کھادا نہ ہوئے، تے پھر اس نے مالکا میں بولنے کی ماڑیاں اکھیں نہ ملیاں نا۔ صحیح گل دی، صحیح گل دی۔ اچھا، بہرحال جڑے انہاں نے گوانڈی دیا سنا، یہ گل آخنے جی کہ انہاں کا کوئی انڈے شنڈے بھی دیو۔ او، ایک ماڑی گوانڈی نی گل کی، ساریاں گل بات سارے، سارے، بالکل۔ تس میں ماڑے گوانڈی ہے، صرف میں نالا رسانے لگیا۔ نہیں، نہیں، اور اس نے اپنے اڑوس پڑوس کا خیال بھی رکھنا چاہیے۔ اگر تساں کول کوئی دودھ فالتو تھیا، او تھوڑا بہت انہاں دے چھوڑو۔ یخنی کدے بناؤ جناب، تے اس نا ایک پیالہ چاچے ہوراں دے چھوڑو، اور جڑے پڑوس ہر کوئی لوگ دے انہاں دے چھوڑو۔ اپنے بڑیاں نا خیال رکھو، بڈھیاں نا خیال رکھو۔ بڈھیاں نا خیال رکھو، سارے گھر جڑے بزرگ لوگ دے انہاں نا خیال رکھو۔ چاچے ہوراں نال ساڑی گل بات انشاءاللہ اسے طرح جاری رہے، لیکن آئی چونکہ چاچا ہور دے جلدی چ نہ، چونکہ کم دا کوئی بڑا ضروری، تے انہاں کا بھی بھیجنے آں تے اساں تساں کولا منگنے آں اجازت، تے اللہ نگہبان۔